السلام علیکم، میری جان دے ٹوٹیو۔ سنا صبح روزانہ شام دے تاں میں ویڈیو بݨا چھوڑنا۔ ہݨ صبح سویرے the time ہے۔ تے میں وی مولوی ہاں، میکوں مولوی والا شرع کرݨا پوسی ہے، تساں کجھ نہ کجھ ایشو کریسو۔ اچھا، میری جان دے ٹوٹے، تہانوں ݙسݨ ݙیاں کہ مولوی والا شرع میکوں کرݨا پوسی ہے، تساں ایویں لائک کمنٹ تے رہیو کریسو۔ مولوی صاحب دی ڳالھ ایویں ہے کہ او نواں نواں مارکیٹ تے آیا، نہ اوکوں سریندا، نہ اوکوں سݨدا دلچسپی نال۔ اوں جیڑھے نے ہک فتویٰ جاری کیتا، اوں آکھیا کتا حلال ہے۔ عوام حیران پریشان، سارے عالم پریشان، جتنے وی ہن، مطلب مجدد اہل حدیث جتنے وی دنیا دے اتے ہن، حیران تھی ڳئن بھئی یار مولوی ݙکھاؤ ساکوں، ہے کیڑھا؟ مولوی ݙکھاؤ، ہے کیڑھا؟ اوں آکھیا مناظرہ رکھو چا، ساری عوام کٹھی کرو چا۔ مولوی صاحب اپݨی ڳالھ تے ڈٹا ٻیٹھے، کتا حلال ہے۔ او سئیں ہک دیہاڑ میں تھی ڳئی، عوام ساری کٹھی تھی ڳئی، او مخلوق مطلب مجدد اہل حدیث دنیا دے سارے علماء کٹھے تھی کے آ ڳئے۔ ہک سٹیج تے آ ڳئے، سارے پچھو کیڑھے ہو جیڑھا آہدے کتا حلال ہے، کیڑھے ہو جیڑھا، مطلب کہ ہر بندے پچھو کہ او ٻیٹھے، او ٻیٹھے۔ ساری عوام کٹھی تھی ڳئی، اوں آکھیا مارکا میری سݨو پہلے، ہک پچھے میں تہاکوں، تساں جتنے مجدد ٻیٹھے تو سارے کوں میں ثابت کر ݙکھیساں کہ کتا حلال ہے یا حرام ہے۔ ٹھیک ہے، میں آہدا حلال ہے، میں حلال تہاکوں ثابت کر کے ݙکھیساں۔ انہاں آکھیا ٹھیک ہے، کر ݙکھا، لیکن انہاں آکھیا ہک میری شرط ہے، میری ہک پہلے سݨو چا۔ انہاں آکھیا ݙس سݨا۔ اوں آکھیا میاں ہر بندے کوں پتہ ہے، میکوں وی پتہ ہے، اور نہ میری جرات ہے، نہ میں آکھ سڳدا کتا واقعی حرام ہے۔ لیکن میکوں ڄاݨدا کوئی نہ ہا، ایں وجہ توں میں آکھیا کتا حلال ہے، جو عوام ہݨ میکوں ساری سنڄاݨدی تے میکوں وی ایہو جیہاں کوئی پروگرام کرݨا پوسی یا میکوں سنڄاݨ ݙیوے۔ تے بس جان دے ٹوٹیو، اللہ حافظ ہو ڳئی۔